مثال دے طور تے مولانا احمد رضا خان صاحب بریلوی، جتھوں بریلوی مسلک دی ابتدا اور آغاز ہوتا ہے، انہوں کی اپنی کتاب فتاوا رسویہ جلد 26 کے اندر صفحہ نمبر 412 تا 415 انہوں نے تاریخ 8 ربیع الاول لکھی کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم 8 ربیع الاول پیدا ہوئے۔ علامہ شبلی نعمانی نے اپنی کتاب اندر 9 ربیع الاول کا تذکرہ کیتا ہے۔ اے میرے نبی، میرے پیغمبر 9 ربیع الاول کو پیدا ہوئے اور حضرت پیر عبد القادر جیلانی رحمت اللہ علیہ نے نبی پاک کی ولادت کی تاریخ 10 محرم لکھی ہے۔ اختلاف ولادت کی تاریخ کی میں گل کر رہا ہوں، لیکن حقیقت اور سچ ہے دلائل النبوت کا کتاب جڑی کہ بہت پرانی اور بہت پہلے لکھی گئی اور لکھن والے امام ابو بکر احمد بن حسین البہقی رحمت اللہ علیہ، انہوں نے 12 ربیع الاول لکھی، اور اگر 12 ربیع الاول ہی مان لی جائے تو میں بھی سمجھ رہا کوئی اتنا بڑا کوئی معاذ اللہ استغفر اللہ کوئی طوفان کھڑا ہوئے گا۔ پہلی دفعہ یہ بات مننی پڑے گی اور کہنی پڑے گی کہ میرے پیغمبر، میرے آقا جناب محمد محمد بن صحاب تابعی، حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ، صغیر انس بن مالک کون ہے جنہیں میرے پیغمبر کی 10 سال سنت کی تھی؟ میرے پیغمبر، میرے آقا کے صحابی کا صغیر امام محمد بن اسحاق رحمت اللہ علیہ نے اس حوالے کا اظہار کیتا ہے کہ میرے پیغمبر جس دن پیدا ہوئے وہ دن کیڑا سی؟ ماشاءاللہ ماشاءاللہ، کیڑا دن؟ سوموار کا دن۔ اور سال عام الفیل دا سال سی جدو ابراہ بیت اللہ نو قرار آیا، اس سال اندر میرے پیغمبر دی ولادت ہوئی۔ عام الفیل اور لال جدو چند دی واری آئی، حضرت محمد بن اسحاق رحمت اللہ علیہ نے فرمایا کہ نبی محترم ربیع الاول دے مہینے اندر آئے، چاند دی بارہویں رات یعنی 11 گزر رہی ہے، 12 آ رہی، 12 ربیع الاول۔ لیکن میں اس اختلاف اندر نہیں جانا چاہتا، فرقہ وریت کے اندر
بہت زیادہ نقصان ہے میرے بھائیوں جڑے نو کے ڈٹے نے انہوں بھی خیال کرنا چاہیے. بلکہ میں کہا گا کہ دلائل النبوۃ جڑی کہ بہت اہم کتاب ہے امام تحقیر رحمہ اللہ محمد بن اسحاق رحمت اللہ علیہ انہوں نے گل سامنے رکھا کہ میں بارہ کے اتفاق کرنا اختلاف نہیں کرتا نہ میں انکار کرنا. حدیث کی نسل امام مسلم رحمت اللہ علیہ بڑی پیاری بات لکھی ہے مکی مدنی سرکار دے بارے جناب محمد الرسول اللہ شریعت نو سامنے رکھ کے حدیث نو سامنے رکھ کے اساں اختلافات نو دور نہیں کیتا. جڑا جتھے ڈٹیا سمجھ لا کہ میں ہی سچا وا تے میں ہی حق دے آ. اللہ سب سارے کمری والے کا صحیح غلام بنا دے کہ باذہن رکھو کہ صدق بہت بری چیز ہے. میرے بعد پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کی ولادت جنہوں تھی میلاد کہیں گے ولادت میلاد کا انکار مکے دیا کافرا بھی نہیں کیتا. پاکستان اندر کھلنے والا دے اندر جڑے ایک دوسرے نوں کہندے نے او منکر او منکر او منکر اور ظالموں اے منکر دی مسیر چھڈو تے محمدی غلام بن کے وفا دو صلی اللہ علیہ وآلہ وسلم. عزیزان ایمان آجے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام دے قلبِ اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم نے ارحام فرمایا عالمی جد کا یتیم بآبا میرے امیرا میرے پاک پیغمبر علیہ السلام دنیا کے تشریف لے آئے نے مہینہ ربیع الاول دا دن سوموار دا سال آمل پیر میرے پاک پیغمبر علیہ السلام دنیا دے آ رہے نے آ میرے امیرا کون سردار عبداللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے بابا حضرت عبداللہ جناب عبد المطلب دا بیٹا انہاں دساں چ چھڑن والا کون نے میرا اللہ تے میرے اللہ نے چنیا آ میرے امیرا عبداللہ دیا شادیاں کر دیا گئی کچھ ایام گزرے نے میرے پیغمبر کے تدیال عظمت کے شان والے آ میرے امیرا میرا پیغمبر حسب دے اعتبار نال اعلی میرا نبی نسب دے اعتبار نال اعلی حسب و سہنا نسب و سہنا آ میرے امیرا اے کون ہے جنہ دے بارے میں اعلان کرنا چاہنا حسب و سہنا نسب و سہنا آ میرے امیرا اودیاں عظمتاں جدے بارے میرے خالق میرے مالک میرے اللہ نے اعلان فرمایا اللہ دے قرآن دی تلاوت کرو تے قرآن دیاں برکتاں تے رحمتاں برکتاں آ میرے امیرا اے کون ہے جڑا دنیا تے آ رہیا تے میرے خالق نے اعلان فرما دتا ما کان محمد ابا میرے امیرا میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے آئے نہیں اور میرے پاک پیغمبر علیہ السلام دا لاڈلا اے پیارا صحابی حضرت الباب بن ساریہ رضی اللہ تعالی اس حدیث دا راوی میرے امیرا محبت دا اظہار کریا کر حب صحابہ رحمت اللہ بغض
صحابہ لعنت اللہ امیریا کیا محبت کا اظہار کریا کر حب اہل بیت رحمت اللہ بوز اہل بیت لعنت اللہ یہ بات میں عمر علی سلام کا خلانے حضرت ارباب بن ساریہ رضی اللہ تعالی اس حدیث کے راوی نے امیریا کیا ایک مشہور حدیث سے یہ بات میں عمر علی سلام نے فرمایا علیکم بسنتی وسنت الخلفاء الراشدین المهدیین اس حدیث راوی حضرت ارباب بن ساریہ امیریا کیا اس حدیث نو میرے باپ پیغمبر علیہ السلام کا لاڈلا نقل کر رہا ہوں انہاں لفظاں تے غور کرنا امیریا کیا میرے پیغمبر رکھے آؤ کہ میرے اللہ نے میرے اوتو دا خاتم النبی جیل لکھ دیتا ہے جو حضرت آدم علیہ السلام دی حالی مٹی نہیں سی کوئی ہوئی امیریا کیا انج سمجھ لے کہ دنیا دے حضرت آدم علیہ السلام دا نام کوئی نہ ہو حضرت آدم علیہ السلام دا تعارف کوئی نہ ہو حضرت آدم علیہ السلام دی حالی پہچان کوئی نہ ہو تے میرے اللہ نے لکھ دیتا ختم رسالت دا میرے اللہ لکھ دیتا ختم رسالت دا رسالت دا اجے حضرت آدم دی مٹی کوئی ہوئی سی میرے آقیرہ میرے باپ پیغمبر علیہ السلام فرمایا کہ میرے اللہ نے میرے عزت عظمت پہلے تو عطا کر دیتی توجہ کرنا انہیں لفظاں وال کہ میرے باپ پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ دا واسطہ ذرا انہیں لفظاں تے غور کرنا فرمایا میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا بن کے آیا میرے آقیرہ دعا رسل کی نکلے آو کہ میرے باپ پیغمبر علیہ السلام نو اللہ کولو مانگ مانگ کے لے آوے توجہ کرنا انہاں لفظاں وال جناب فوجی اکرم ساکر صاحب انہاں لفظاں دے اللہ واسطے توجہ کرنا یہ کون ہے جڑا مانگ رہا ہے کون ہے جڑا دعا کردا جا رہا ہے حضرت قاری نو مال حیدر صاحب اللہ دا قرآن دے دے رہا ہوں میرے آقیرہ حضرت ابراہیم علیہ السلام منگے آو آکھے آو ربنا وقاس بیہم رسولا ماشاءاللہ میں بھائی اگر آپ صاحب یہ کلمہ چھاڑنا ہے کلمہ جی میرے نال کہ اتنا سخت احتجاج ہوتا ہے کہ پھر دو تین مہینے رونق ہی نہیں بنتی اتنا سخت احتجاج ہوتا ہے اپنی رحمت نال ساری زندگی لئی ہمیشہ لئی اللہ اتھے پہاڑا لا دے اللہ جنہ آمین آکھی انہاں دی آمین قبول فرما میرے مولا جڑے آہستہ تے ہولی بولدے نے انہاں نوں قوت تے گویائی عطا فرما اللہ انہاں نوں اپنی رحمتاں نال نواز دے انہاں دی دنیا وی بہتر کر دے تے اللہ آخرت وی بہتر کر دے میری سرکار کہہ رہے ہیں کہ دعا بن کے آیا حضرت ابراہیم علیہ السلام ضیاء بھائی ہو سکے تے تھوڑا لگے آ جاؤ کیونکہ میں اگلی جگہ پوری نہیں لگ رہی ہے اللہ اپنی رحمتاں نال سب سارے نوں مالا مال فرما آمین عزیز ایمان آمین مسلمان ویرا میں لڑنا قرآن دی تلاوت کرنا حضرت ابراہیم علیہ السلام رب کو منگیا دعا کی گھر اللہ دا بنایا میرے امیرا رب دا گھر بنانا اللہ دے گھر نال محبت کرنا اللہ دے گھر نو آباد کرنا اللہ دے گھر دے اندر محبت نال بیٹھنا آنا جانا یہ حضرت ابراہیم علیہ السلام دیا اداواں دے جدوں اللہ دا گھر بنایا آکھیا ربنا اللہ اس گھر دے اندر قبولیت واسطے میں دعاواں کر رہا ہوں
اللہ اے عمل قبول کر لے، اسا تیرا گھر بنایا با بیٹے، اللہ جی قبول کر لو، اے نہیں آکھیا کہ میں بنایا میں اتھے میں این کر دیتا میں او کر دیتا میں آ کر دیتا، اے نہیں آکھیا تقبل منا، اللہ قبول کر لے، اگلی دعا کی فرمایا ربنا مسجد ہوئے اور دے اندر جماعت کا ہونا ضروری ہے، میرے اقیلا ادارے دے اندر احباب کا ہونا ضروری ہے، توجہ کرنا انہاں لفظاں وال، ایتھے دعاواں کیتیاں جا رہی ہیں، آکھیا مولا میں منگیا انج دی امت انج دے لوگ پیدا کر، کتنے فرما بردار دا ویرا دار ہون، اگلی دعا کی فرمایا ربنا ملاقات کر دے شرم نہ آوے بلکہ تیری رحمتاں تے تیری رضا شامل حال ہوئے، اللہ انج دی موت عطا فرمانا جدی اندر تو خوش ہوئے تے تیری رضا اللہ نصیب ہو جائے، اللہ سب سارے انو قرآن و سنت کی دولت نال مالا مال فرما، عزیز آمیمت آمیر مسلمان ویرا، میرے پاک پیغمبر علیہ السلام، میرے آقا نے ارشاد فرمایا، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلبِ اطہار دے رب دا قرآن آیا، کہ میرے پاک پیغمبر علیہ السلام آکھیا مولا میں اعلان کر رہا ہوں، میرے اقیا صحابی رسول حضرت گربان بن ساریہ رضی اللہ تعالی اعلان کر دینے کہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا فرمایا نا حضرت ابراہیم علیہ السلام دعا پڑھ کے آیا، اور اگلے الفاظ جی نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام نے نہ بشارت بن کے آیا، اتھے بھی قرآن دی تلاوت کر دے آو، وَإِذْ قَالَ عِیسَى ابْنُ مَرْیَمَ یَا بَنِی اِسْرَائِیلَ اِنِّی رَسُولُ اللَّهِ إِلَيْكُمْ مصدقا لما بين يدي من التوراة ومبشرا برسول يأتي من بعد اسمه أحمد. حضرت عیسیٰ علیہ السلام کی میں بشارت بن کے آیا، کون کہہ رہے ہیں؟ جناب محمد درود انشاءاللہ آ جائے صلی اللہ علیہ وآلہ وسلم، ابراہیم دی دعا دا رزلٹ، عیسیٰ علیہ السلام دی میں بشارت، تے اپنی ماں آمنہ دی خواب دا رزلٹ، یہ کون کہہ رہے ہیں؟ جناب محمد صلی اللہ علیہ وسلم، جنہاں فرمایا علی آدم دی مٹی نہیں سی کوئی تے میرے اللہ نے مینوں خاتم النبیین لکھ دیتا، کہ نبیاں چو آخری نبی کون ہے؟ جناب محمد پا دیو یار صلی اللہ علیہ وآلہ وسلم،
زیادہ نہیں تھوڑے کام دے ہون دے ہون کام دے کم من فیات قلیلت غلبت میرا مالک نہ تھوڑے چوکیاں دے غالب ہوندے رہے اللہ تو انہوں ہمیشہ غلبے واسطے پسند کے قبول فرما جناب محمد پھر کہہ دو کون آیا جیتے آیا بہارا مسکرا پیا تھوڑے دل نال بلا اللہ کا شکر ہے کہ سانو بڑا چائے اودے آن لگ اور مسلمانو محمد شان والے نے تاریخ کہنا چاہتا کون آیا شان والا جے گل نہیں سمجھ آئی تے سمجھ او مہینہ
جس سال اندر آیا وہ سال شان والا ہے. تو جس سال وہ سال جس سال اندر مہینہ آیا وہ ساریاں صدیاں جو آلہ ہے. گول گول ساریاں صدیاں جو آلہ ہے. جس زمانے جو مصطفیٰ آیا ہے اور زمانہ سارے زمانے جو آلہ ہے. کیوں ایک دن مخصوص کرنا ہے؟ کیوں ایک دن رکھے آئی محبت نہ سوئے تھے صحیح؟ کیا میرا نبی ایک دن لئی عصمت لے کے آیا؟ اللہ واسطے چھوڑ اختلافات, چھوڑ چلے خرچہ تیرا, چلیاں تیریاں, لڑتا تیریاں, کندے تیرے, مارکاری تیری, جناب اے خرچے چھوڑ دے تیرے, اے جناب سواریاں, اربلا اربلا سب کچھ تیرا ہے. لیکن میں محبت بڑا پیغام دینا چاہتا کہ میرے نبی دی سار ایک دن لئی, ایک گھنٹے لئی, ایک صرف تھوڑے دے وقت واسطے مختص نہ کر, بلکہ 12 مہینے سونے کی عظمت دے تذکرے کریا کر, او دی سار گزار کریا. کیوں میں کہہ لگا یہ گل؟ میں پیدا ہویا میرے من تو بعد لکھیا جائے گا, نیوز پر کمیٹی جاؤ گے لکھا دیو گے, آج دے دن ساڈا اپا مر گیا, میرے اولاد لکھائے گی, ساڈا چاچا مر گیا, ماں مر گئی, فلاں مر گیا, پیدا ہویا فلاں علاقہ, فلاں علاقے اندر خطابت کی تھی, امامت کی تھی, اے کیتا, آج جناب ایم این اے, یہ جناب ایس دیو تو پیدا ہویا, فلاں شہر اندر فلاں پارٹی نال وابستگی, کدی لوٹا بن گیا, کدی ادھر ٹر گیا, کدی ادھر ٹر گیا, سب کچھ لکھیا جائے گا. تاریخ معاف نہیں کرے گی. سب کچھ لکھن تو بعد مریا تے ہن کی ایڑی آئے دی قبر, ایڑی گل ختم. جمن تو لے کے مرن تک ایک تاریخ ہے, ایک نام ہے, ایک حقیقت ہے. پر میں اودی عظمت تو ساری دنیا ہی قربان کر دیاں. سبحان اللہ. اے سمجھ لے کہ جیڑا حالی جمیا نہیں, حالی پیدا جی محبت نہ بولو تے حالی پیدا نہیں ہویا, حالی پیدا نہیں ہویا. رب نے 2 کانفرنس رکھ دی. پہلی کانفرنس کہ آؤ توحید باری تعالی میرا تعارف, ایدے اندر کافر, یہودی, ہندو, عیسائی, سرابی, سامی, کبابی, صوفی, مولوی, درویش, پیر, فقیر سارے آ گئے. سب نو عالم ارواح جمع کر لیا. نبی رسول اللہ کو لا کے امتا تک آخری امتی تک جمع کر لیا. پھر رب نے ایک گل کہی ہے, اللہ سانو اس گل تے عمل دی ہمیشہ دی توفیق دے. سارے نہیں بولے عزیز آمیمان آمیرے مسلمان ویران, رب دا قرآن قرآن دی تلاوت کر. وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِن بَنِي آدَمَ مِن ظُهُورِهِمْ وَذُرِّيَّتَهُمْ وَأَشْهَدَهُمْ عَلَىٰ أَنفُسِهِمْ أَلَسْتُ بِرَبِّكُمْ. سوال کیتا گیا اس جگہ تے جڑا دنیا دے آگے یہودی بن جائے گا, اودے کولوں وی سوال کیتا گیا جنے عیسائی بننا دنیا دے آگے اودے کولوں وی سوال کیتا گیا, الستو بی ربی کم. اگرے اپنی ربی نو سوال کیتا گیا ہر ایک دا جواب آیا قالو بلا, ہر ایک نے آکھیا مولا اسی من لیا, یہ ساڈا ساڈا مالک کون ہے, اللہ ساڈا حال درواہ کون ہے, سانو اکھیاں دین والا کون ہے, اس سوال تو دین والا کون ہے, سارا بول کون ہے, اللہ اللہ امیرے امیرا اینا کرنا دین مر قبت سوال پا دین والا کون ہے, تیرا اللہ تیرا اللہ. اور مسلمانوں اللہ دا واسطہ دے کے گئینا, اتنا بڑا عید ہے, اتنا بڑا مجمع, اللہ نے اینی کو گل کی تھی اکھے الستو بی ربکم قالو بلا, اور اتنے اکھے اسامنے آو یہ ساڈا رب کون ہے, اللہ اللہ, ہر ایک نے مان لیا
اللَّهُ بِرَبِّكُمْ قَالُوا بَلَى جَلْسَ ختم ہو گیا امیر یقینا پھر میرے اللہ کے آؤ ہم تو سی الگ ہو جاؤ امیر یقینا سو بھی الگ ہو جاؤ تبھی سو الگ ہو جاؤ پیرو الگ ہو جاؤ اور دنیا کے اندر بڑیاں بڑیاں والا آیتا لا کے جان والو الگ ہو جاؤ اللہ گل کی فرمایا ہوں میں خاص گل کرنی آما نال نہیں کی جاتی ہر ایک نال ہر گل نہیں ہویا کرتی فرمایا پاکستان دے اندر ایک جناب مرادا ہوا جن دنیا میسا دے جمہوریت کی دیر امیر یقینا میسا لبر اتنے پیر ہوا اتنے پاکستان دے اندر بھی امیر یقینا دو بڑے سیاست ہر سو اجالا ہوا
یتیم مکہ دے موضوع تے اللہ عمل دی تو